کراچی ءَ سولر پینلز ءِ درآمدات ءِ پشدر ءَ 13 ارب کلدار ءِ منی لانڈرنگ ءِ انکشاف بوتگ۔ ڈائریکٹوریٹ کلیئرنس آڈٹ ءَ سولر پینلز ءِ گیشیں شش فرضی کمپنی بے نقاب کتگاں۔ رپورٹ ءِ ردا فرضی کمپنی ءَ سولر پینلز ءِ پشدر ءَ 13 ارب کلدار ءِ بلیک منی درملک ءَ دیم داتگ۔ اے کمپنی ءَ چہ سئے سیادی کراچی ءُ دگہ سئے سیادی کوئٹہ ءَ چہ ایں۔ دستاویزات ءِ ردا شش فرضی کمپنی ءَ چہ درآمد بوتگیں سولر پینل ءِ کلیئرنس ءِ واستہ 687 گڈز ڈکلیریشن جم کتگ۔ 443 گڈز ڈکلیریشن ءِ وسیلہ ءَ اوور انوائسنگ کنان ءَ 3 ارب کلدار ءِ لانڈرنگ کتگ۔ ایف بی آر ءِ حکام ءِ گوشگ انت کہ کسٹم پوسٹ ءُ کلیئرنس آڈٹ ءِ ٹیم ءَ شش نوکیں مقدمہ جم کنان ءَ دزگیری ءِ واستہ ٹیم جوڑ کتگ۔ یک فرضی کمپنی ءِ مالک دزگیر کتگ ءُ آمید گس ءَ چہ 3 روچ ءِ ریمانڈ زورگ بوتگ۔ حکام ءَ اے ہم گوشتگ کہ مافیاز ءَ سولر پینلز ءِ کسٹم کلیئرنس ءِ واستہ گرین چینل ءِ در کارمرز کتگ۔ سولر پینلز ءُ منی لانڈرنگ ءِ ہلاپ کریک ڈاؤن ءِ سرا مافیا ایف بی آر ءِ ہلاپ پندل سازگ ءَ انت۔